رہسوں، مل کے رہسوں، گھن کے رہسوں۔ ساݙا حق، ساݙا حق، ساݙا حق، ساݙا۔ اڄ 10 جنوری 2023 کوں ضلع لیہ اچ مختلف سرائیکی تنظیمیں ہک ریلی کڈھی۔ ایں ریلی اچ سٹوڈنٹس، کسان، وکلا، تریمتیں، سیاسی پارٹیاں دے اڳواݨ تے ݙوجھے ٻہوں سارے طبقہ فکر دے لوکیں بھرپور شرکت کیتی۔ ریلی دا بنیادی مطالبہ لیہ کوں ڈویژن دا درجہ ݙیوݨ ہئی۔ ایں ریلی اچ شرکاء نے مختلف بینرز تے پلے کارڈ چاتے ہوئے ہن، جیندے اتے ونکو ونک دے نعرے درج ہن جو لیہ کوں ڈویژن بݨایا ونڄے، تخت لاہور کولوں گھنسوں آزادی، سرائیکی وسیب کوں علیحدہ صوبے دا درجہ ݙتا ونڄے تے ساݙا تھل پورا تھل، ساݙی جھل پورا تھل، ساݙی سنڄاݨ روہ روہی تھل دامان ٻہوں نشابر ہن۔ اے ریلی لیہ مینر کولوں شروع تھئی تے لیہ دی مختلف چوکیں تے سڑکیں گزردی اپݨی منزل تے پڄی تے ایندے اچ ہزاراں لوک شریک تھی ڳئے۔ اے ریلی سرائیکی وسیب اچ منتخب تھیوݨ آلے نمائندیں واسطے ہک چتاوݨی ہئی جو او اگر اڄ وی سرائیکی ایشوز کوں نئیں چیندے تے وسیب انہاں نال کائنا کھڑسی۔ ایں ریلی اچ تریمتیں دی شرکت کولوں ظاہر تھیندا ہئی جو وسیب اپݨے سیاسی حقوق واسطے ہک مٹھ ہے تے ہݨ لوک تخت لاہور دا مزید استحصال ہرگز برداشت نئیں کر سڳدے۔ ریلی دے اختتام تے مختلف شرکاء نے تقریراں وی کیتیاں۔ اگر تہاݙی کھیݙ کتھائیں ڈویژن دے اتے، ضلع دے اتے، تحصیل دے اتے آ کے مکدی پئی ہے، بجائے ایندے کہ صوبے، ساݙی ڈیمانڈ ہے کہ لیہ ڈویژن بݨاؤ۔ اساں وسیب یوتھ فورم دی طرفوں، اساں سرائیکی لوک سانجھ دی طرفوں، وسیب طلبہ اتحاد دی طرفوں، پورے وسیب دی طرفوں اے ڈیمانڈ کریندے ہیں کہ ساکوں لیہ ڈویژن دے علاوہ ٻیا کوئی منصوبہ قابل قبول کائنی۔ والسلام۔ سڑکیں تے ای رلے ہیں غم روزگار وچ، پیریں دے تل دی ریت دے ذائقے وسر ڳئے۔ دوستو، اے پرویز الہی، ضیاء الحق دی ناجائز اولاد، ضیاء الحقی باقیہ سرائیکی جغرافیہ کوں اپݨی کانسٹیچوئنسی سمجھی کھڑے۔ اے ق لیگ دے کانسٹیچوئنسیز بݨاوݨ چاہندے، ساݙے ڈسٹرکٹ ڈویژن نہیں بݨاوݨ چاہندا۔ تاں اڄ اے ویلا ہے، تہاݙی اے خاموشی، اے چپ سرائیکیں دے نال کتیاں والا حال کریسی۔ اے یاد کرو، اڄ جاڳو، ایں طرح دی نااہل حکومت کوں چیک ݙیو کہ تھل، لیہ، بکھر، میانوالی، کوٹ ادو، تونسہ، اتنے پیو دا نہیں۔ نعرہ لیہ! نعرہ سرائیکی! ہک ڈکٹیٹر ہوئے، یک بشہ قلم تھل دی 90,000 ایکڑ زمین فوجاں کوں الاٹ کر ݙیندے۔ حرام دا مال، تھل یتیم خانہ ہے۔ جیڑھا جݙوں دا لکا چوہا آوے، اوکوں تھل زمین الاٹ کرو، اوکوں لیہ ڈسٹرکٹ زمین الاٹ کرو، اوکوں بکھر ڈسٹرکٹ زمین الاٹ کرو۔ بکھر جغرافیائی طور تے نیچرلی کیڑا تک بݨدے کہ او سرگودھا ڈویژن دا حصہ ہووے، لیہ ڈویژن ہوسی اور بکھر لیہ ڈویژن دا حصہ ہوسی۔ بݨسی، بݨسی۔ بݨسی، بݨسی۔ دوستو، ایں طرح دی گھٹیا گھنونی سازش، اینجھے ویلے حکمران صرف سرائیکی سوال کوں، سرائیکی صوبے دے سوال کوں ریورس کرݨ دی خاطر کریندے پئے، تاکہ انہیں کوں، انہیں چھوٹے چھوٹے ڈسٹرکٹ تحصیلیں وچ الجھا کے سرائیکی صوبے دا سوال پچھواں کیتا ونڄے، کیونکہ اڳوں جنرل الیکشن سر دے اتے۔ سرائیکی جغرافیہ اتے ڳالھ ہی نہ کر سڳے۔ تاں لیہ ڈویژن دی خاطر ساکوں جو وی کرݨا پیا، جو قربانی ݙیوݨی پئی، اساں ݙیسوں، کݙاہیں جھنگ دا حصہ نہ بݨݨ ݙیسوں۔ پرویز الہی، اگر تیں لیے نال ناانصافی کیتی، سازش کیتی، جھنگ کوں ڈویژن بݨاوݨ دی، جھنگ نال ساکوں لاوݨ دی، تاں توں وی ݙرا۔ اساں تیکوں لیہ دی عوام بد دعا کریندے، کل کلوں تیݙا منحوس چہرہ نہ ݙیکھݨا چاہندے۔ تیکوں اے اللہ تعالیٰ فرصت نہ ݙیسی کہ توں ساݙے نال ناانصافی کریسیں۔ اساں لیے دے ڈویژن ہووݨ تے کوئی کمپرومائز نہ کریسوں۔ لیہ دے ڈویژن بݨݨ تے تمام طبقہ ہائے، تمام مکاتب فکر، تمام شعبہ ہائے، ایں ڳالھ تے متفق ہن کہ لیہ ڈویژن دے علاوہ اساں کوئی ڳالھ نہیں سݨنا چاہندے۔ تے ریلی دے اختتام تے مختلف شرکا نے اپݨی رائے وی ݙتی جو ایں ریلی دا مقصد کیا ہا۔ اے سݨو، میکوں اجازت ݙیوو، وزڈم ساگے دے نال ذوالفقار علی لنڈ، لیہ۔ پین کہ سرائیکی صوبے دا جیڑھا ایشو ہے، او وی پچھوں تے تھیوے، تاکہ لوک انہیں نویں ضلعے تے ڈویژنیں دے وچ مصروف تھی ونڄن۔ تھل کوں انہیں پہلے ٹی ڈی اے دی شکل دے وچ چکے نال چترا ہویا ہے۔ مشرف دور دے وچ تھل دی 90,000 ایکڑ زمین یک جنبش قلم ملٹری کوں الاٹ کیتی ڳئی ہے۔ نیچرل ڈویژن ہے تھل دا، جیندا ہیڈ کوارٹر لیہ بݨدے۔ ایندے وچ بھکر کوں سرگودھا کنے الگ کر کنے، میانوالی کوں سرگودھا کنے الگ کر کنے لیہ ڈویژن بݨایا ونڄے اور انہیں کوں لیہ ڈویژن دے اندر شریک کیتا ونڄے۔ سرائیکی لوک سانجھ، سرائیکی وسیب یوتھ فورم، سرائیکی لیہ تھنکر فورم، ایندے نال مختلف شہری اور تونسہ، کوٹ ادو دے لوگ، بھکر دے لوگ، اینجھے ویلے تمام لوگیں دی ایں ریلی دے وچ شرکت ہے، جیڑھے لیہ ڈویژن منگدے کھڑن۔ استدعا ہے، اساں ڈھیر قربانی ݙے چکے ہیں۔ اساں ہݨ اے ضیائی باقیات پرویز الہی ٹائپ پالیٹیشن دی کانسٹیچوئنسی دی خاطر، اوندے حلقے ودھن یا انہیں وچ او جیت سڳے، اوندی خاطر سرائیکی قربانی نہیں ݙے سڳا۔ اساں ہر قسم دی مذمت کریسوں۔ اے ریلی لیہ ڈویژن پلس سرائیکی صوبے کیتے۔ ساتھ میرے، جیویں نون لیگ the government کیتا ہا کہ جیڑھے ویلے 2012-13 چ ترمیمی بل آیا ہے صوبے دا، تے انہاں نے اے کیتا ہئی کہ ساہیوال ڈویژن سرائیکی علاقے دے بارڈر تے بݨایا۔ ایویں ہی ہݨ سرائیکی علاقے دے بارڈر کوں ودھ چائنا کٹنگ شروع تھی ڳئی ہے کہ جناب، لیے کوں چا کے بارے دے نال اور خاص کر ٹوبہ ٹیک سنگھ دے نال یا جھنگ دے نال ملاوݨ۔ جھنگ وی ڈویژن بݨے بالکل، لیکن صاحب لیہ زیادہ وی ڈیزرو کریندے اور کوٹ ادو، تونسہ، بھکر اور ڈیرہ غازی خان ڈویژن دے ست ڈسٹرکٹ تھی ڳئے، کہیں پنجاب دے ٻئے ڈویژن دے کہیں نہیں۔ اے نیچرل وی ہے اور سرائیکی صوبے دا، علاقے دا اے چوتھا ڈویژن ہوسی۔ اے تھل دے لوکاں دا مزاج وی ہکو جیہا ہے، ڈیمانڈ وی ہے۔ لہذا پرویز الہی کوں چاہیدے کہ لوکاں دی وش دے اگینسٹ نہ ونڄن، کہ پہلے آباد کاری کرو، بھلا ڈسٹرکٹ ڈویژن دی کھیݙ کرو اور سرائیکی صوبے دی راہ چ وݙی رکاوٹ پاؤ، اے لوک برداشت نہ کریسن۔ اے ریلی ہے ہک آگاہی واسطے اور اے ضرورت ہے لیہ سمیت ارد گرد دے تمام اضلاع جیڑھے تونسہ، بھکر اور کوٹ ادو دے اتے مشتمل ہن، انہاں دی ضرورت ہے کہ لیہ کوں، ضلع لیہ کوں جیڑھا ہے ڈویژن دا مقام ݙتا ونڄے۔ اڄ اتھاں لیہ دے وچ ضلع تونسہ، ضلع کوٹ ادو، ضلع بھکر دے لوگ آئے ہوئے ہن کہ ضلع لیہ کوں ڈویژن بݨایا ونڄے۔ اوندے واسطے بھکر توں ساݙے ایم این اے ڈاکٹر افضل خان ڈھانڈلہ نے وی تائید کیتی ہے کہ لیہ کوں ڈویژن بݨایا ونڄے۔ میر بادشاہ قصرانی نے وی تونسہ توں تائید کیتی ہے کہ لیہ کوں ڈویژن بݨایا ونڄے۔ ایویں ساݙے کوٹ ادو دے دوستاں وی آکھیا کہ لیہ کوں ڈویژن بݨایا ونڄے۔ لیہ ڈویژن ساݙی لیہ آلیاں دی عوام دی خواہش ہے کہ لیہ دے وچ ترقی تھیسی ڈویژن بݨݨ نال۔ مطالبہ اے پیا کہ لیہ کوں ڈویژن بݨایا ونڄے تے لیہ ڈویژن سرائیکی صوبے دے حوالے نال ٻہوں اہم کردار ہے پیا۔ لیہ ڈویژن بݨݨ ٻہوں ضروری ہے۔ اگر لیہ کوں ڈویژن نہ بݨایا ڳیا تاں سرائیکی صوبے دی ونڈ دے اتے ڈاکہ مارا ویسی اور اساں اے تخت لاہور دی ایں ونڈ کوں نامنظور آہدے ہیں تے اینکوں بالکل نامنظور کریندے ہیں تے لیہ ڈویژن دی بھرپور حمایت وی کریندے ہیں تے ایندا مطالبہ وی کریندے ہیں۔ مطلب کلچر ڈیوائیڈ تھی ویسی، سرائیکی وسیب سندھو تقسیم تھی ویسی۔ پبلک اتھوں دی اے سوچیندی پئی ہے کہ اے اتھوں دے لوکاں دے خلاف سازش پئی تھیندی ہے، جبکہ ساݙا سرائیکی خطہ جڑیا ہوئے، لیہ سینٹرل دے وچ ہے، اوندی شمالی سائیڈ تے بالکل پوݨے گھنٹے دی مسافت تے بکھر ہے، ادھے گھنٹے دی مسافت تے تونسہ شریف ہے، پوݨے گھنٹہ ادھا گھنٹہ دی مسافت تے کوٹ ادو ہے۔ اتھاں ڈویژنل ہیڈ کوارٹر، پہلے وی ڈویژنل ہیڈ کوارٹر رہ ڳیا ہے۔ جھنگ اچ رلیندے پئن تاں اپݨے فیصل آباد توں جان چھڑواوݨا چاہندن۔ جھنگ بݨاون، جھنگ کوں ٹوبہ ٹیک سنگھ تے ݙو ضلعے نال اوندے چنیوٹ کھڑن۔ بݨا ݙیون، ساکوں کیا مسئلہ؟ سب توں پہلے اے ساݙا صوبہ، صوبے توں بعد اے ڈویلپمنٹ تھیوݨی چاہیدی ہے کہ ایکوں اے اوندے بعد ہی تاں ڈویژنل ہیڈ کوارٹر بݨݨے، ایکوں پہلے بݨاوݨ۔ لیکن کوئی اے سمجھے کہ ایں بنیاد تے اساں ایں ایشو کوں ضائع کر ݙیسوں یا سرائیکی صوبے کوں، اساں ساؤتھ پنجاب دے صوبے کوں نہ بݨا، ساکوں اتھاں لالی پاپ ݙے ݙتا ویسی، نہ تھی۔ اے ہک ترقیاتی عمل ہے، لیہ ڈویژن بݨدے بݨاؤ، لیکن ساؤتھ پنجاب کوں صوبہ ہر صورت وچ بݨاوݨے۔ اے ساݙے محرومیاں دا حل اس وقت تیکر نہیں تھی سڳدا لاہور دے حکمرانیاں دے ہوندے ہوئے۔ ساکوں کہیں نال کوئی اختلاف نہیں، اساں آہدے اساں اپݨا ریونیو کٹھا کریندے تے اپݨے اتے خرچ کروں۔ کہ لیے کوں ڈویژن بݨایا ونڄے اور اے بہترین ٹائم ہے۔ اگر ایں ٹائم دے اتے ایکوں ڈویژن نہ بݨایا ڳیا تاں ول بڑا مشکل تھی ویسی۔ اور اے ڈویژن ایں ڳالھوں ضروری ہے پیا کہ اے ہک نیچرل جغرافیائی ایندی صورتحال ہے پئی۔ اور ول مزے دی ڳالھ ہے کہ بکھر، کوٹ ادو، تونسہ اور پورا لیہ، اے تمام ہک پوائنٹ they اتے اے متفق ہن پئے کہ لیہ کوں ڈویژن بݨایا ونڄے۔ میرا اے مطالبہ ہے کہ لیہ ڈویژن بݨایا ونڄے، کیونکہ جغرافیائی طور تے اے علاقے دے لوکاں دا اے حق ہے پیا جیڑھا انہاں کوں ملݨا چاہیدا ہے۔ اے علاقہ جیڑھا ساݙا سرائیکی وسیب ہے، اے عرصہ دراز توں محرومیت دا شکار ہے، ہمیشہ طاقت نے غاصبانہ طریقے نال وسائل تے قبضہ کیتے۔ تاں جیڑھلے تے انتظامی ڈویژن بݨسی، اوندے نال لوکاں دے جیڑھے اتھوں دے لوکاں دا حق ہے پیا، او انہاں کوں ملسی۔ ایں ریلی دے وچ شرکت دا مقصد ہے کہ ساݙا جیڑھا مطالبہ ہے کہ لیہ کوں ڈویژن بݨایا ونڄے، اوندے کجھ فیکٹرز ہیں جیڑھا میں اپݨے پوائنٹ آف ویو نال تہاکوں سمجھیساں۔ جی، جی۔ تونسہ، لیہ، بکھر، اساں we are on the same belt, ہک بیلٹ تے اساں کٹھے ہیں، ساݙی ثقافت کافی اچھی ہے۔ کیونکہ وچوں کجھ خبراں ہن کہ جی ساکوں جھنگ دے نال ملاوݨ دی کوشش کیتی ویندی پئی ہے۔ جھنگ والے ساݙے بھائی ہن، ساکوں محبت ہے، پیار محبت رشتے، پر میں اوکوں ذاتی طور تے سمجھدا کہ ہک سرائیکی صوبے کوں جیڑھی ہک ساݙی ہک مہم ہے، او کمزور کرݨ دی کوشش کہ ساکوں جھنگ نال رلا کے ساݙے جیڑھے ہک پیار محبت رشتے اوکوں توڑݨ دی کوشش ہے۔ اگر لیہ ڈویژن بݨدے ساکوں ساݙی اے محرومی گھٹ تھیسی، اساں ذاتی طور تے خوشحال تھیسوں، معاشی طور تے خوشحال تھیسوں، تے ساݙے جیڑھا اے بیلٹ ہے، ساݙی مزید محبت دا رشتہ پیدا تھیسی۔ ایں ریلی دا مقصد اے ہے کہ بھئی تساں جیڑھا ہے، تساں ساہیوال کوں اگر ڈویژن بݨائے، تساں اوکاڑہ دے نال تساں پاک پتن لا کے، ݙو ضلعے لا کے تساں بݨا ݙتے۔ جناب والا، تساں گجرات کوں ڈویژن بݨائے، تساں حافظ آباد کوں منڈی ٹاؤن، منڈی بہاؤالدین کوں نال لا کے بݨا ݙتے۔ لہذا اساں پٹیندے کھڑے ہیں، پر کوئی تقریباً 10 سال توں کہ جناب اے سارا کوٹ ادو، سارا تونسہ، سارا بکھر، انہاں دا 40، 45 کلومیٹر دا فاصلہ ہے، جیڑھا عام آدمی وی برداشت کر سڳدے۔ صحیح۔ تاریخی لحاظ نال، تعلیمی لحاظ نال، ثقافتی لحاظ نال اے سارا میرٹ بݨدا ہے۔ اور ساکوں اے اگر سارا میرٹ تساں نیوے ݙیندے، اے ساݙے نال زیادتی ہے۔ ہݨ اے ایم پی اے حضرات، ایم این اے حضرات دا امتحان ہے۔ اگر اے لوگ ساݙی ترجمانی نہیں کریندے اور ساݙا ڈویژن نہیں بݨدا، تاں ول اے ہے کہ ایں حکومت کوں وی، انہاں دی پارٹیاں کوں وی وݙا نقصان تھیسی۔ ووٹ پا کے اتھاں جھنگ دا ڈویژن بݨا کے عوام کوں ڈیوائیڈ کر کے، اتھوں دی عوام جیڑھی سرائیکی وسیب دے واسی ہن، انہیں کوں ڈیوائیڈ کر کے، ڈیوائیڈ اینڈ رول دا کھیݙ کھیݙ کے اپݨا سرائیکی صوبے کوں منہ موڑ ویسن۔ ایں وجہ کہ اساں لیہ ڈویژن دے حق کیتے نکتے ہیں، ایں ریلی تے شریک۔ سرائیکی وسیب تے بلوچستان دا جیڑھا نا ڈویژن بݨایا ونڄے۔ اور میں لیہ دی غیور عوام دے طرفوں، اپݨے طرفوں اور شرکاء دے طرفوں، پارلیمنٹ ڈیرے تے حکومت وقت اے مطالبہ کرینداں کہ لیہ کوں زیادہ از زیادہ ضلع تے اے تساں ڈویژن۔